گەپلەر بولسا، قىلىدىغان پۇرسەت بولسا، بىز ئۇنىڭغا مۇۋاپىق جاۋاب بەرسەك، بىز جاۋابنىمۇ ئۇزارتىۋەتمەيمىز، قىسقا-قىسقىلا جاۋاب بېرەيلى. رەھمەت. سوئاللار بەك ياخشى چۈشتى. ما سىڭلىمىزنىڭكى سورىغان سوئالىغا، ھايات قانداق دېگەن ۋاقتىدا، مەسىلەن، ئامېرىكا، كانادا، بىزمۇ خېلى كۆپ دۆلەتلەرگە بېرىۋاتىمىز. ئۆتكەندە بىر قېرىندىشىم سوراپ قالدى، مەن مۇنداق كاناداغا بالىلىرىمنى ئاپىرىپ ئوقۇتاي دېگەنتىم. دىنىي ۋەزىيەت تازا ماس كەلمەيدىكەن، باشقا جىنسىغا ئۆتۈپ كېتىش ئېھتىمالى باركەن دېگەن سوئاللارنى سورىدى. ئامېرىكىدىمۇ، كانادادىمۇ، ياپونىيەدىمۇ دىنىي ئەركىنلىك بار. خۇددى مىشەگە ئوخشاش، ئەگەر ئۇنىڭغا ماڭىمەن دېسە، ھېچقانداق نېمە قىلمايدۇ. بۇ بىرىنچىسى، ئۆزىمىزگە باغلىق. ئىككىنچىسى، مېنىڭ چۈشەنگىنىمچە، ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ بولسۇن، تەشكىلاتلارنىڭ بولسۇن، بىر بالىلارنى ئاپىرىپ، بىر نەرسىلەرنى يۆتكەپ، مەكتەپكە يەرلەشتۈرىمەن دەيدىغان نېمىسى يوق. پەقەتلا ئالاقىنى باغلاپ قويدى. مەسىلەن، بىزنىڭ بىر قېرىندىشىمىز بىر بالىسىنى كاناداغا ئېۋەتتى. كاناداغا ئېۋەتكەن ۋاقتىدا مەكتەپنى ئۇ بالا قازىنىپتۇ، تۈركىيەدە تۇرۇپ. ئىنگلىزچە ياخشى، ھەممە نەرسە ياخشى. پەقەت ئىقتىسادىي جەھەتتىن، تۈركچىدە بۇرس ئالامدۇ؟ بۇرس. ھە، سكالارشىپ. بۇنى ئېلىشنىڭكى يوللىرىغا شۇ مەكتەپتە بىر نېمە بارمۇ دېسەك، شۇ مەكتەپتە بىر ئۇيغۇر ئوقۇتقۇچى باركەن. قىلغان ئىش پەقەتلا بۇنى تونۇشتۇرۇپ قويۇش. تونۇشتۇرۇپ قويغاندىن كېيىن ئۇ بالا بىلەن ئۇ ئوقۇتقۇچى ئالاقىلىشىپ، قايسى شەرتلەر بار، قانداق يوللار بار، بۇ جەھەتتە ياردەم قىلىش. ھازىرقى پىلان. كۆڭۈل ئىستەيتتىكى بولسا، سىياسىي جەھەتتىن بىزلەر مېڭىۋاتىمىز، مەسىلەن، مەيلى پۈتۈن دۇنيادا سورىغان ۋاقتىمىزدا، ھازىر يەھۇدىيلارغا بىر ئىمتىياز بار. يەھۇدىي بالىلىرى گېرمانىيەگە بارسا ئىلتىجا قىلمايدۇ، ياشىيالايدۇ. ئامېرىكىغا بارسا ۋەتەنداشلىق بېرىدۇ. ئۇلارنىڭ ئىلتىجا قىلىش نېمىسى يوق. دىپلوم شەرتلىرى توشسا مەكتەپكە كىرىدۇ. شۇنىڭ ئۈچۈن ھەممە يەردە ئىشلار ياخشى. بىزمۇ ئۇيغۇرلارنىڭ مۇشۇنداق بىر ئىمتىيازغا ئىگە بولۇش ئۈچۈن ھەرىكەتلەر بولۇۋاتىدۇ. تىرىشىۋاتىمىز. خۇدايىم بۇيرۇسا بۇ ئىشلارمۇ بولۇپ قالار. مۇھىم بولغان ياۋروپا، بىر نېمە دەيمىز، ھازىر دۇنيادىكى ئۇيغۇرلار بىز مۇنداق بىر نېتۋورك دەمدۇ، ھېلىقى باغلانتىمىز بار. بىر يەرگە بارسىڭىز يالغۇز قالمايسىز. ئەگەر بىر قىيىنچىلىق بولسا، چوقۇم بىر ئۇيغۇر چىقىدۇ ياكى تونۇش بولىدۇ. مەكتەپ كىرىدىغانلارغىمۇ ئالاقە شۇ، ياكى خىزمەت قىلىدىغانلارغا ئالاقىمۇ شۇ، شىركەت قۇرىدىغانلارغىمۇ شۇ، ئاشخانا ئاچىدىغانلارغىمۇ شۇ ۋە ئىشلەيدىغانلارغىمۇ شۇ. بۇنىڭدىن قانداق پايدىلىنىمىز دېگەن سوئال بولۇۋاتىدۇ بۇ يەردە. شۇنىڭ ئۈچۈن ئىمكان قەدەر ئامېرىكىغا بارىدىغانلار بولسىمۇ، ئۇيغۇر ئاكادېمىيەسى يا باشقىلار بىلەن ئالاقىلەشسەڭلار، بۇلار شۇ مۇناسىۋەتلىك كىشىلەرگە ئورۇنلاشتۇرۇپ قويىدۇ. ئەمما شەرت توشمىسا، ئۇ ياردەم قىلمىدى دېگەنلىك ئەمەس. ئۇ ئۆزىمىزنىڭ شۇنىڭغا ھېلىقى ماسلىشالمىغان ياكى شەرتىمىزنى ھازىرلىيالمىغانلىق دەپ بولىدۇ. شۇڭا مانا ۋەدە بېرىشتە مۇشۇنداق دەپ چۈشەنسەك توغرا بولىدۇ.